و یہ ڈوک ہنچین ڈوک ببا، اندازے مزنی مبا، سک ہردے مبا۔ ہمیں انداز عربی گوشن حمص، نہ؟ ہمیں انداز حمص کدا ببی۔ ما شما چی گوشن حمصا؟ نخی، ہا۔ ہا؟ کابلی، لہتے گوشی کابلی، لہتے گوشی من ہر چنا، لہتے گوشن، المهم ہمیں انداز بی۔ مستر ببی، گوشتی رسول اللہ ڈوکی چیز کو بچار رسول اللہ، یہ ڈوک گوشتی فارموا بمثل هذا، شی دابا۔ ولا تغلوا فی دینکم، بچارے غلطی مکنے، غلو مکنے۔ یہ یک شعیرہ یے، یہ یک عبادہ یے۔ ہن انچکیں ڈوکے زیرہ تو گوشے بلکن شیطان تی دیما دگہ مردمی سر لگا کشے۔ نہ؟ یکے گوشگن گوش من دی یکے انچکیں ڈوکے گونی۔ نہ؟ یک عربی عالمی گوش من توار جا پٹانی گوشتی۔ من توار جا من گوش بچار یہ ڈوک جائز نہ، انچکیں ڈوکے۔ گوشتی پرچے جائز نہ؟ گوشتی یہ ڈوکے شن رسول اللہ۔ گوشتی من زانوں تو کئے۔ گوشتی تو من کئے؟ من گو حتما من زان، من مزنیں عالمی ہوں، گوشتی مشہوری ہے نا، ہر جاگہ در کہتے۔ گوشتی حتما من زان۔ گوشتی من زانوں تو کئے۔ من گو کئے؟ ماشاءاللہ تو منا زانت۔ گوشتی ہاں۔ گوشتی تو کئے؟ گوشتی تو شیطان برات ہے۔ ہاں، گوشتی تو شیطان میں چی کمک کئے تو؟ شمات کئے شیطان میں چی کرے نا؟ فیشی، دین اسلام تابداری رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فی مثل هذا فرموی، چی دابا؟ ولا تغلوا۔ دینا میں چی مکن غلو۔ دین اتکا اللہ سبحانہ و تعالی مشمے، یعنی بس عبادت واسطہ، اللہ ذکر واسطہ۔ و یک مزنی حسنہ، یک مزنی ذکری تو یہ ڈوکا جنہ یاد بکن۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام، آئی توحیدا، آئی ایمانا، آئی اخلاصا، و چوک یارت لوٹی ہلار کن اللہ واسطہ۔ شیطان آتک نیشتی، ڈوکی زو شیطانی مان برے۔ یہ چیزاں یاد بکن، یہ توحیدا یاد کن، یہ اخلاصا یاد کن۔ حدیث آتکا ہر ڈوکے تو بجنہ، ہاں، یہ نیتا اللہ سبحانہ و تعالی یک گناہی مزنی گناہی تی معاف بی۔ یک گناہی مزنی موبقہ کبیرہ گناہی معاف۔